السلام علیکم منی گلیں چاروکاں، چونے شما؟ وش جوڑ خیریت سرا؟ امید شما درو وش جوڑ خیر و عافیت سرا بئی۔ مرچی ما وتی بلاگ اسٹارٹ کنگو، انی شپا چے، مطلب شپ ٹائم ہے، چچو بج بی؟ تقریباً منی 7 بجے ٹائم ہے۔ مرچی منی پرنسس بیچارے، ماشاءاللہ۔ مرچی منی ہسبینڈ بنائینگئی بوڑ۔ نوں آئی ریسپی شمے گونا شیئر کناں کہ منی ہسبینڈ چے بنائینگئی اور منا نی کتا سک شدیکا، جو کہ منی ہسبینڈ مرچی آتا باز لیٹ، لیکن بنائینگی بوڑ آئی آ، تو ما انتظار کنی کہ منی ہسبینڈ چے بنینی۔ منی ننو منی دپے توکا چارگا، دست دپا مان کنگئی۔ آئی منی ہسبینڈ ریڈی بو بوڑے بنائینگے واسطہ۔ ما ورگو لیس، چیا کہ من سک شودا گتا۔ بوڑے بنائینگا بھی منی لوگ واجہ فل ریڈی بھی نو بنائیں۔ منی لوگ واجہ گوشی ما ویسے ہی کارا چے کے دے فریش بیتے۔ چلو، چارے بارے چے بنائینی، چے پیم بنائینی۔ آئی چوکی گروا۔ بوڑ گرادگ بیگے۔ چے گرادگے مرچی باری تو؟ چکن وائٹ کڑاہی۔ چلو، باری چاری۔ اینو تو چے کنگے؟ پیماز کاٹگے؟ پیمازانا گرائنڈ کناں۔ اچھا، چلو۔ چچو پیماز زرتا؟ یکی؟ یک مزنیں سائز ہے۔ چلو، صحیح۔ الیکٹرک چولہے جو کہ یکی پرشتا، یکی نے سرا گزارا بیگے، اینو روکے، اینو تو چیر کنگے تیل۔ اچھا، چلو۔ نو تیل گرم بیا۔ چلو، صحیح ہے۔ تیل گرم بوتے کہ توکا اشیا پیماز مان کتا۔ اللہ، چو کار والا ہسبینڈ منی۔ اچھا، ای مرچ ہم جو کہ ما شاں ایر کت، سور ترتگا، پدا ما شانا ایر کتگے یوشکا، شانا ما کٹیلا بنائینا۔ توکا؟ اچھا۔ دیگہ چے کنے؟ اچھا۔ نو گوشت شیا سور کنے صحیح معنی۔ اور آیا ادرک، لہسن، مرچاں چے توکا؟ رندا مان کنے۔ چلو، صحیح ہے۔ برتن مرتن جمع بہ گیا، آجو منا شودگی ہے۔ ہاں، منی ننو بیچاری، ماشاءاللہ، بیا۔ دوروا، دوروا انت کو تو چی مان کنگے؟ دھنیا پاؤڈر۔ اچھا۔ اور زیرہ پاؤڈر۔ زیرہ پاؤڈر بھی ختم ہو گیا۔ چے بعد چی کنے؟ یہ بس گوشت سور کر لینا، یہ توکا ادرک، لہسن اور جو سبزی مرچی پیسٹ بنایا تھا نا۔ چلو، صحیح ہے۔ الیکٹرک چولہے چے پدا یاتے سلنڈر سرا۔ اشاں مرچ ءُ ادرک لہسن پیسٹ اشانا مان کنگئی۔ ویسے منی لوگ واجہ باز وش بنائینی، دستے ٹیسٹی استی۔ ماشاءاللہ۔ بوتا سور، نوں اشی توکا مان کنگے دہی، جو تو مسالہ مان کتگ تا مائنا مان کنگے۔ ایکسٹرا آپ وغیرہ ہچ مان نہ کن، یعنی دہی آپے نہ گرادگ۔ اچھا۔ صحیح۔ چل بھی منی ادا ریتا بوتا، ما صاف نہ کتا، صاف کنگی منا چل وتی۔ گیس تو مئی کرا نیستی، سالے بیگے مئی کرا گیس نی۔ ما ایشی سرا کنور کنی۔ شو تیار ہیں، شتکا مان کنگے کریم۔ کریم کلر چی بے؟ ڈارک بیتی، زیادہ گرادگی نہ، ایشاں بس۔ اچھا۔ بس کمو مکس کنگی ہے، تیار بھی ہے۔ شے بعد شے توکا مان کنے کالی مرچ۔ پیسا ہوا نا۔ بنے تا تیار بوتا مئی چکن وائٹ کڑائی۔ مزیدار لگگیا اور منی لوگ واجہ دستا ٹیسٹی استے۔ آئی ویسے ہی ماشاءاللہ باز وش اور ٹیسٹی بنائینی۔ نو ما شام کنی، شما بھی بیا می گنا شام بکنی۔ سارے برے منی ہسبینڈ بوڑ بنائینتگا، چے کنگا یہ بات۔ آئی منی لوگ واجہ۔ او ماشاءاللہ، ماشاءاللہ، کئی گنا برائے؟ کئی گنا برے؟ اللہ منی چکے نزلہ ہچ وش نبی ہے کئی۔ آئی منی لوگ واجہ توستا۔ نو موبائل یوز کنگئی۔ علی، باز کاری کتا۔ اے پرنسز ءِ گداں جو کہ درزن ءَ دوتگاں، شمارا پیش داریناں، پیسز بوتگاں۔ ایشی چی، ایشی گلا باز تنک بوتم، پدا رادا من گوش گلا یکدم تنکی۔ اور یکے ایشی وشی دوتگاں، کیوٹ کیوٹ سا۔ من ایشاں۔ اور یکے ایشی۔ اے پرنسز ءِ گا، ایشی ءِ گلا کسانیں سدھئی کا اور یکے ما ایشاں گورا داتگاں وتی چکا۔ مرچیگی وتی ولاگ ءَ کناں ہمدا چہ ختم۔ منی چکا زکام انگا اے چی کنی؟ انا؟ چلو، چلو، انچو چڑ چڑے بزگے، موڈ بھی صحیح نہیں، زکام ءَ گتا۔ تو اللہ شا صحت بدن کہ جلد سے جلد۔ وتی ولاگ کناں ہمدا چہ ختم۔ امید ہے شمارا منی ہسبینڈ جو ریسپی بنائینتا، وائٹ چکن کڑائی، کڑائی چی؟ من خبر نہیں، من چی گوشگو۔ پسند کیتی۔ اور ما وتی ولاگ ہمدا چہ کنائیں۔ ملے۔ بائے بائے کا۔ اوکے، بائے بائے، اللہ حافظ، ٹاٹا۔ چشی پونز انچو بزگی باز۔ وشی وشی، اللہ حافظ۔